وتشوتات نو. Non. Bismillahirrahmanirrahim. Je vais commencer par ça. Alors, du coup, les jeunes, donc, on va commencer la deuxième séance, donc la deuxième série enfin, la série des séances de révision gratuite. Du coup, la première fois, y participer au marhaba bikoum, donc, je ne sais pas, les m'arfnish, donc, je me présente, donc, je suis Hamoutan Mohamed Islam, donc, je suis en même temps le responsable et le fondateur de l'école. Et d'un autre côté, je suis l'enseignant de physique 4 et 3 et l'enseignant de chimie 3 bac. S'il vous plaît, ne m'envoyez pas des questions à la chimie 4. D'accord? Je fais un moment donc. Du coup, soyez cool, قصروا انتيك جوز la séance حلوة. D'accord? هذا هو البرانسيب تاعنا. Alors les gens, شوفوا البارح c'était censé نديروا un exercice. نديروا l'exercice numéro 10 parce que c'est ça le but de cette révision. Mais oui, مانيش نسمع. كاش واحد هذا. OK, ما على باليش. Alors, البارح c'était censé نديروا un exercice ما كتبتش parce que à la fin درنا un truc meilleur. Donner une petite révision des 5 astuces. Donc, donner une révision des 5 astuces à appliquer. On a mis sur la chaîne YouTube qui est uploadée, on a mis les 5 astuces magiques. Je ne sais pas là où on a de chaîne YouTube, ils ont un titre putaclic. C'est mal les gens qui cliquent. Voilà, du coup, les 5 astuces, mais voilà, ces 5 astuces, les vraiment, ils servent comme pour résoudre la majorité des exercices dans les cordes vibrantes et ondes acoustiques. D'accord? Alors, je rappelle les 5 astuces et les pièges, les s'il vous plaît, voilà, à la fin. La première astuce, si vous vous rappelez bien, c'est les conditions de continuité. Donc, comme les continuités de vitesse et les continuités de déplacement, on a dit que c'est la même chose, d'accord? Je vous que l'enregistrement vous allez tout comprendre. On a pris des exemples pour la continuité des débits, pour ce qui concerne les ondes acoustiques, qui connaît un tuyau, les faire une section qui est constante, c'est la même section, ou qui connaît une variation de la section, d'accord? Qui connaît une section différente. Très bien. Du coup, tu m'as un piège. Le piège, nous l'appliquer ou la continuité de débit. وبطبيعة الحال كونسيتكم انه في اغلب الاحيان نابليكيو لا كونتينيتي دي بي. وعلاش؟ باسكو اذا كانت لا ميم سيكسيون دونك حطينا اس يو 1 بوين فور ايت ايغال اس يو 2 بوين دونك الاس مع الاس يتسامبليفياو voilà, يتسامبليفياو et vous aurez une continuité des vitesses. Et اذا مثلا la section n'est pas la même, donc automatiquement, Gina, S1 fois la vitesse est égal à S2 fois la vitesse de le deuxième fluide. Ou expliquer combien, que c'est une condition d'adhérence, enfin, c'est une condition d'adhérence à la paroi. C'est que les particules proches d'une paroi vont adhérer. Ils le seront avec la paroi. Vu qu'ils le seront, imaginez, je ne sais pas, devant une porte, ou avec la porte, elle bouge. À la porte, tu vas avoir la vitesse de la porte qui bouge. C'est la même chose que les particules. Donc, avec le point, donc les particules vont avoir la vitesse de cette paroi. Du coup, elle est, par exemple, une condition que la vitesse des particules elle est égale à la vitesse de la paroi, donc les particules. On va la deuxième astuce très intéressante, bien sûr, pour ceux qui veulent avoir les détails. لازم تشوفوا لا فيديو الاولى اللي راهي في لاشين يوتيوب. داكوغ؟ هذا ما كان ما تقلقوش روحكم ماشي يسوفي جوست تكونسونطريو شويه. La deuxième idée elle est simple aussi, c'est l'application de la RFD. قلت لكم لهنا عاده les enseignants واش يديروا يقول لكم directement appliquer la continuité des pressions les ondes acoustiques, la continuité des forces les cordes vibrantes et la continuité des contraintes les ondes dans les solides. Bon, les ondes dans les solides, قلت لي بلي ما درتوش معناتها ما حاش نتكلم عليه. داكوغ؟ ما حاش نتكلم عليه. Du coup, شفنا البارح باللي en appliquant la RFD, le seul cas où نقدر نابليكي une continuité des forces ou une continuité des pressions, c'est dans le cas où le milieu 1 et le milieu 2
يتلاقاو directement سما يتلاصقوا directement donc automatiquement ce qu'on va faire تماك شغل il y a pas un système mécanique في الوسط vu que ما كانش un système mécanique في الوسط معناتها ما كانش une masse ما كانش le ressort ما كانش un amortisseur ما كانش un assortiment تاع les éléments سما on peut appliquer ça par contre لو كان مثلا ندير une masse ou bien sûr البارح je l'ai bien expliqué مثلا في les ondes acoustiques vous allez remarquer كي تابليكيو ال RFD حتقول لكم باللي ما حاش تعطي لكم continuité de pression ولا continuité de force ce que vous avez l'habitude de faire وهذه قلت لكم الحفاظ اسمحوا لي pour le mot mais انا المعرف نقول هكذا الحفاظ يطيح في هذا le piège d'accord c'est un piège fréquent mais voilà essayez les jeunes عندكم عقل essayez de l'exploiter au maximum لازم تكونوا فاهمين ما تكونوش حافظين d'accord quand vous faites un exercice essayez de l'anticiper essayez de comprendre l'exercice qui m'a حندير اليوم ولا حندير dans les jours qui vont venir inchallah ومن بعد la troisième astuce magique شكون اللي يحس روحي سحار la troisième astuce magique c'est simple c'est la RFD c'est l'utilisation de l'impédance alors pour le moment البارح je vous ai juste défini l'impédance les cordes vibrantes ou les ondes acoustiques. Mais je vais vous montrer un exercice où vraiment vous allez voir l'utilisation de l'impédance parce que أنا ندير روحي كي شغل عندي 5 أسلحة و à chaque exercice c'est un monstre. Je trouve que les jeux vidéo c'est un monstre, c'est un boss final. تسمى دوك انت chaque boss عنده السلاح ديالو هذه هي دونك في ليكزرسيس شاك اكزرسيس عنده السلاح ديالو عنده لاستيس ديالو اللي لازم تطابليكا بيان سور هاد لي زاستيس يسمحوا لكم انكم تجيبوا او موان 60% تاع ليكزرسيس هذا هو البوت باسكو بيناتنا ما حسيتوش انه في الديبي كي كنتو تقراو لي صح نسقسيكم حاجه برك كي بديتو تقراو لي زوند ولا سو اللي بداو يقراو لي زوند دوك ما كوش تحسوا كي تعطيكو اكزرسيس ما تقدروش تحلوه كاع شغل genre يجيكم what qu'est-ce que je vais faire par rapport à la vibration s'il vous plaît est-ce que عندكم هذاك le sentiment est-ce que عندكم هذاك le sentiment انه quand vous voyez un exercice تاع les ondes يجيكم difficile à résoudre ما عندكمش l'idée شكون يقدر يقول لي s'il vous plaît نعم voilà bon نحكي لكم حاجه تحبوا الاخر شوف malgré que prépa quand j'étais prépa malgré que je كنت مليح في الفيزيك je كنت bien sans rentrer dans les détails mais والله avec tout je ما نكذبش عليكم avec tout mes respects غير كي بدينا les ondes à un certain moment شغل جاوني هذوك لي بيرسون اللي يقولوا لي نو خليك عباك شي يقولوا لكم لي جان يقول لك خليك لي زوند عباك لي زوند حفظ وتجيب نو وكنتبع هذوك العباد اوتوماتيكمون تولي كيما هما دونك تو سورا شغل هذاك الانسان اللي يحفظ ليكزرسيس ويتمنى انه في ليكزامان يطيح له لا ميم شوز نو سي با سا لو بوت البوت تاعك سي كي تقرا ليكزرسيس تسيد تكسر راسك اي سي سكو جي في مع الاول ويو كيما نقولوا حنا ويو ما كانش صعيب لازم ومن بعد كي بديت نتعلم لي زاستيس ومنها كذا منها من هنا بديت نقدر نحل هذا ما كان المهم ما نطولوش في الهضره لا كاتريام استيس مور لامبيدونس سي لو تيرم تاع لو كويفيسيون دو ريفليكسيون مع على باش جو نو جوج با لي بروف انا ما نجوجيش لي بروف كل واحد يقرا كيما يحب مي فوالا عنده مسؤوليه عندهم نتوما مسؤوليه كيما راني نقريك فيكم دو مسؤوليه اللي يقراو عندي مسؤوليه جميع واحد نسيي نقريه مسؤوليه تما كل واحد يراعي مسؤوليته المهم كل راعي مسؤول عن رعيته الوغ que j'allais dire troisième astuce quatrième astuce plutôt عندكم l'astuce هذيك اللي قلت لكم تاع le coefficient de réflexion et le coefficient de transmission c'est la définition تاع le coefficient de transmission et réflexion du coup قلت لكم باللي coefficient de réflexion et transmission ما ينطبقش برك على déplacement سما ماشي دائما تحسب coefficient de réflexion تاع déplacement ولا coefficient de réflexion تاع la vitesse ولا je sais pas donc on peut avoir un coefficient de réflexion تاع n'importe quelle fonction déplacement vitesse intensité كيما في les ondes acoustiques les jeunes واش راني نهضر دوك بالك كاين دي تام كاين كلمات ما تفهموهمش
ça ne veut pas dire واش راكو كي راكو تقراو دوك بالك تحسوا باللي ما حاش تدو مني معلومه نو كونتينيوي سورتو اللي بالك راهو شويه كونتينيوي ماشي انك عفسه ما فهمتهاش كلمه ما فهمتهاش صافي دير ما حتفهم والو نو au contraire c'est que اليوم tu vas enlever une grande partie ما كنتش فاهمها حتفهمها دوك ان شاء الله d'accord voilà. Du coup, continuez avec moi ou Inch'Allah, d'ici la fin de la formation, Inch'Allah, on va faire. Alors, continue. Donc, قلت لكم باللي voilà, les définitions les coefficients de réflexion de transmission, هذه مال علينا, هذه Inch'Allah تاني qu'on fera des exercices sur ça. Autre chose, la dernière astuce, اللي كملنا بها البارح, c'était l'astuce تاع la condition limite. La condition limite, قلت لكم عندنا trois types de conditions limites. عندنا un, quand on a une extrémité fixe, donc la condition limite max, c'est la vitesse. Et bon, bien sûr, on a demandé, par exemple, qui m'a dit que les fluides, qui quand comme une paroi fixe, les mètres bougent, donc l'extrémité fixe, les particules proches de la paroi, ils laissent comme à la paroi mètre bouge, les particules mais bougent, donc automatiquement le déplacement est nul. Ou là, la vitesse est nulle. Ou là, l'impédance est infinie. Parce que l'impédance, c'est l'effet sur la conséquence. التأثير على النتيجة. التأثير هي la force, النتيجة هي الحركة. الحركة تاع les particules. Ou les particules qui يتحركوا يكون عندهم vitesse. La vitesse تاعهم تكون زيرو. Donc التأثير على الحركة يعطيكم infini. J'espère que راكم تبعوا مليح. Autre chose. La deuxième cas, bien sûr, قلت لكم تانيك مع نصيحة اللي فهم شوف هذه خذوها وروحوا متيقنين اللي راهو فاهم لي كورد فيبرونت بيان على بالي قلت لكم روحوا شوفوا لي فيديو اللي راهم في لاشين يوتيوب اللي ما شافهمش اللي راهو فاهم مليح لي كورد فيبرونت راني نقول لكم لي زوند اكوستيك يجوكم كاطو باسكو سي لي ميم زيدي سي لي ميم برينسيپ داكور من داك فوالا يجوكم عفسات جدد نتوما بيان سور vous êtes intelligent عندكم je sais que chacun de vous il est intelligent وماذا بكم راني سين موتيفيكم en même temps هاد الهضره اللي ندير هادو هذوك اللي باغ اكزومبل دون لوغ تيت فيهم كاع لو كور وي فيهم كاع لو كور وي سي لا بروميير فوا درت كاع لو شابيتر وي les gens ceux qui croient que le S1 ما خدموش ou d'autres qui sont démoralisés au contraire c'est maintenant qu'il faut frapper fort. Allez, dès comme sa motivation, dès live motivation. Alors, le deuxième cas à la condition limite, c'est le cas c'est le cas à une extrémité forcée. Donc une extrémité forcée, donc c'est comme une extrémité comme une force ou là comme un déplacement qui est dû à un vibreur. En bas de technique, Inch'Allah, on va voir un exercice sur ça. À côté, le tas d'exercices et le tas d'idées, les جبدناهم من برك la révision تاع البارح. ومن بعد عندكم l'extrémité libre اللي خليتكم تخمموا فيها. هذيك je préfère نخليها في un exercice نهضروا عليها en détail بإذن الله. C'est l'exercice numéro 1 تاع la série تاع 3 كار. Alors, بسم الله نتوكلوا على ربي. Exercice numéro 10. Exercice numéro 10. Alors, نعاودوا نولوا l'exercice. Alors, bismillah, donc, حتصيبوه في اسمه en PDF في la description de YouTube. Alors, un tuyau de section S, donc, les jeunes, أنا قلت لكم البارح أنا نعاود نقراها rapidement. Donc, un tuyau, غير يقول لك un tuyau, حاب يقول بلي عنده علاقة على بالها درت la révision تاع البارح. Donc, عندها علاقة بالفت إنه déjà la condition de continuité, il faut faire attention à t'appliquer continuité de débit, lequel la section ماشي كيف كيف, ou لازم t'appliquer la RFD ou la continuité de pression إذا مثلا ما كاين في الوسط ما كان والو. Alors كاين حاجة أخرى هنا راكو تشوفوا كيف راني نقرا l'exercice. Les jeunes, راكو تشوفوا كيف راني نحلل في l'exercice. ثم راني et chaque كلمة لازم نفهمها. C'est comme ça qu'on doit résoudre un exercice. ماشي نقرا هكا مانيش ندير حصة قراءة, d'accord. سما كي نقول ان tuyau de section S هادو كاع لازم نخمم فيهم. خلاص ايماجيني وقت راني حاب نوصلكم هذا النيفو تاع الفهامة. سما خلاص انا غير نقرا tuyau de section S. ان بالي بلي لامبيدونس لازم تكون من الشكل la pression sur le débit et non pas la pression sur la vitesse. عندك تانيك
لي كونتينيتي عمالك واش لازم ندير سي بون خلاص معناتها ما حاش نغلط نكمل سورتو كي تكون في لابريسيون بيان سور كي تكون في كونكور فيه دو بارتي حاب يقول فيه دو بارتي اللي فيهم دو فلويد مختلفين تسمى دو فلويد مختلفين لا فيتاس مختلفه لامبيدونس كاركتيرستيك مختلفه اي et la masse volumique. Voilà. المهم قالوا لنا soumis à une température et pression. Les deux extrémités sont formées, plutôt sont fermées par des parois rigides. Donc ها قدامكم l'exercice sont fermées par des parois rigides. Les deux parties sont séparées par une surface virtuelle sans masse. Une surface virtuelle sans masse. Ça veut dire beaucoup de choses هاد ça. Surface virtuelle sans masse. دوك نسيو نشوفوا. Normalement اللي فهم البارح واش كنت نقول دوك ما يغلطش. Très bien. Et ne permettant pas la diffusion du fluide d'une partie vers l'autre. واش حاب يقول la diffusion كما قلت لكم البارح حكايه لا فينيغرات. كي تبريباري لا فينيغرات يكون عندك الخل والزيت بيان سور على بالي بلي تزيدوا لا موتاد وكلش على بالي نعرف نطيب نعرف نخلط هذا الفاس تسمى نتوما هذاك لو فلويد او الفلويد دو ما يتخلطوش سينون ليكسبيريونس ما سا سرا اون فا سورتير دو كادر دو ليكسبيريونس ديالنا الوغ يقول لك باللي اون فا جينيري اون اوند بروغريسيف في الفلويد 1 هاد لوند بروغريسيف كي تلحق لو بوين اكس ايكال 0 سي لوجيك حتصيب ان ميليو مختلف دقيقه حتصيب ميليو مختلف ça veut dire quoi milieu مختلف une différence de milieu la différence du milieu هذاك va faire en sorte que créer une réflexion ou créer une transmission لو كان le même milieu باينه باللي l'onde elle va pas se réfléchir d'accord donc la réflexion تصرا par exemple في هذه الحاله la réflexion تصرا الا اذا كانوا عندي دو ميليو صافي دو ميليو ديفيرون اللي عندهم une masse volumique différente خصائص différentes كيما في l'exercice اللي راهو قدامكم. Du coup, ça sera une transmission. Donc déjà, dans le milieu 1, عندكم onde incidente, onde réfléchie. Ou dans le milieu 2, عندكم onde progressive. نقدر نقولها une onde progressive. Elle se propage dans le sens des x croissants. Et une onde régressive. Une onde régressive, c'est l'onde qui résulte من la réflexion, la deuxième réflexion, le point x égale à L2. C'est simple, ماشي حاجة difficile, ماشي هذا التفلسيف ديالنا. Alors, لحقنا للصح. Alors, هو قال لك ديجا لازم نكونوا رابيد باش نسيو نكملوا في ساعة ونص. هذا هو l'objectif. باش اللي يشوف l'enregistrement يجي سهل تانيك. Alors, قال لك باللي U1 xt est égal à alors قال لك معليش نسقسيكم شكون الى ايسي يحل ليكزرسيس شكون الى ايسي يدير ليكزرسيس A1 اكسبونونسيال كاين واحد فاسي يدير ليكزرسيس جي اوميغا تي موان K1 اكس ديجا اسك كاين واحد سي يدير ليكزرسيس بكل روح رياضيه فيت في مي ماشي كومبليتمون مي لو بوت سي دو لو فير كومبليتمون يا نجمه Le but, c'est de le faire complètement. باش تستفادي. U2 xt ok, est égal à A2 expo j oméga t moins k2x زائد B2 exponentielle j oméga t plus k2x. D'accord? درتيه نص ساعة افون تسمى ميم بريباراسيون تاع اون سيونس هكا سوبليمونتير تحبوا ديروا كلش على فان بن عمي صح لي جون انا كي نكون في لي زوند اكوستيك وشنو الحاجه الاولانيه اللي نديرها قبل ما نحل اكزرسيس مثلا مدولي لو ديبلاسمون عباك واش لازم ندير شكون يقول لي صح شكون يعطيني التخمام عطوني التخمام ديالكم صح عطوني التخمام ديالكم هاني مثلا عطاني الديبلاسمون قبل ما نبدا نحل ليكزرسيس واش ندير كاسكو جو pour avoir une idée. وشنو فهم المعطيات كاع تاع التمرين
بون ما راناش في ما راناش في البريمير باش نقعد نكتب المعطيات وكلش، لا لا، مي نو بلو بريسيزيمون لي جون، بلو نشوف بريسي. نشوف واش من اكسبرسيون نخدم بها، اسكو بريسيون اسكو ديبلاسمون، باسكو مش كيما في اللوكا. معليش، قلت شوف هما قالوها ديجا في الاخر وانت قلتي عفسه. هنا عن بالك باللي انديريكتومون tu vas utiliser la pression، تحقي la relation تاع la pression، تسمى اوتوماتيكمون il faut نخرجوا l'expression تاع la pression، تسمى la pression acoustique في الفلويد 1 et في الفلويد 2. donc اي بالبريسيون. اي والله donc on va utiliser l'équation d'état، تسمى كل واحد كيفاش يسقلها، كاين يسقلها l'équation d'état وكاين اللي يسقلها انا نسقلها la relation fondamentale de l'acoustique RFA. donc l'équation d'état واش تقول، هذه راكم تصيبوها في لاشين يوتيوب ديمونطريتها. انا بيرسونيلمون ما نديرش عفسه بلا ما نديمونطريها، مي هنا سي با لو مومون باش نديمونطري لكم كلش. alors PXT est égal à moins 1 sur qui, donc c'est le coefficient de compressibilité. Donc ديروا في بالكم باللي la démonstration فيها شويه thermodynamique du sur dx. D'accord? du sur dx. تسمى la relation fondamentale de l'acoustique وشنو الهدف ديالها، هي انك تربط لك بين la pression et le déplacement. تسمى هي العلاقه اللي تربط لكم بيناتهم، بين هاد لي دو بارامتر. ومن بعد pour démontrer هاد ليكواسيون هادي، كيفاش نقول لكم، مانيش حاب نبدا نتفلسف عليكم بزاف باسكو سي اون ديمونستراسيون. هي سي كو مثلا كي كان عندنا لو فلويد، لو فلويد il va admettre une compression et une dilatation. تسمى لا ديمونستراسيون واش درنا، مع الاول خدينا لو فلويد او repos، راكو تصيبوا لا ديمونستراسيون في لاشين يوتيوب، خدينا لو فلويد او repos، حسبنا لو فوليوم في 0. ومن بعد خدينا لو فلويد كي صرات عنده اون بيرتورباسيون، فوالا بدات لا طابلت ديرها. ما فهمتش، تبدا تاكتيفي لي شكون ما حبش يلبس نواظر ويضربها بروبيني بي سي ار. ها والله اللي يشوف لونجسترومون ديسي 2 ans، اللي يشوف لونجسترومون يقول هذا مهبول، هذا انسان مهبول. بالك كاش ما نولوا مشهورين هذا خلات. سبحان الله. لبسوا نواظر، لبسوا اصبر بن عمي. ما مخلوع والله، مخلوع خلاص. شوف اخي، دقيقه نستغفروا خير ما نقول نبداو. ها شوف، استغفر دقيقه لي جون، دقيقه باسكو فوالا نورمالمون سي بون. الوغ هي كيفاش ديمونطرات هاكو تضحكوا والله ما تحشموا واحد. ها اي خلاص. دونك كيفاش ديمونطرات، قلت لكم باللي شفنا الفلويد او ريبو ومن بعد رحنا كالكولينا. سبحان الله، استغفر الله. دقيقه عبالي واش ندير، نحي وقيلا نو لابيل وقيلا لابيل بدات تموت لي. لابيل زعما انرجايزر، ولا كاين واحد فيكم عينو عابره للحدود والقارات، اون شابه في شباب. الوغ جو كونتينيو معليش. الوغ قلت لكم باللي اون كالكولي هذه. بون شوفوا لا فيديو تفهموا بيان شغل حنا كومون اون تروفي لا ديمونستراسيون هذه. دونك اون كالكولي لو فوليوم في 0 ومن بعد اون كالكولي لو فوليوم ابري بيرتورباسيون، تسمى انديريكتومون هذا لو فوليوم يتبدل. ومن بعد رحنا حسبنا لا فارياسيون دو فوليوم معناتها في ناقص في 0. اي بوي يا يو ان ترافاي ديغيير. المهم هذه دو بريفيرونس شوفوا لا فيديو راهي في لاشين يوتيوب تفهموا exactement واش راني نقول. Pour le moment, on va utiliser l'équation d'état, d'accord? Mais ديروا في بالكم vu que انا ما نحبش نحفظ، دونك اللي يحب يشوف لا ديمونستراسيون نستعرف به وبصحتكم. فيديوهات ثقافيه. الوغ نبداو نحسبوا P1. donc P1xt. alors Pxt déjà c'est quoi Pxt? donc Pxt c'est la dérivée تاع اسمه. donc P1xt هنا لازم تكونوا شويه رابيد في الحسابات.
Donc, P1xt, chat maintenant. Alors, t'atteins la dérivée. Donc, moins 1 sur qui? La dérivée. Donc, normalement, t'atteins J K1 fois 1 قسمة qui 1 عن بالكم وعلاش يعني ah oui سمحوا لي les gens 1 sur v au carré est égal à 1 sur شوف طريقة نكتبوها مليح plutôt 1 sur v au carré est égal à rho fois qui d'accord هذه c'est la relation بين la vitesse de propagation et rho avec qui le coefficient de compressibilité adiabatique. Alors, qu'est-ce que j'allais dire هذه منين جبتها شكون يقدر يقول لي منين جبت هاد لا ريلاسيون هذه نحب نشوف كيف تخموا عباك عندي بزاف لي زيدي مازال ما عرفت كيفاش راكم تخموا دوك نتوما منين جبتها هذه 1 sur v au carré كيفاش جبتها كيفاش خرجت لي En fait, tout simplement, oui, RFD. Mais en fait, qui démontrait l'équation de propagation. Si ma qui démontrait l'équation, voilà, wallah, Allah yahfazkum. Qui démontre l'équation de propagation, donc l'équation de D'Alembert dans le cas acoustique, ça déjà l'équation de D'Alembert a un chèque spécial. Donc c'est du de d second u sur dx au carré moins 1 sur v au carré d second u sur dt carré égale à 0. Dans le cas des ondes électromagnétiques, avec la dérivée spatiale, tu lis Laplacien. Tu lis Laplacien. Parce que nous l'avons en 3D. المهم ماشي ان شاء الله ما يطيح لكمش les ondes électromagnétiques الله اعلم. تما quand on a démontré le cas acoustique صبنا باللي بالمطابقه تصيب انه رو فوا كي est égal 1 sur v au carré ماشي حاجه صعيبه donc automatiquement c'est bien. Alors donc automatiquement علاش راني نكتب كي 1 et كي 2 parce que كي راهو بدلاله la masse volumique et la vitesse. Donc automatiquement vu que la vitesse بين le fluide 1 et le fluide 2 ou la masse volumique مختلفين donc على بالها نكتب كي 1 et كي 2. alors راني نشوف باللي واقيلا لا كونيكسيون اليوم راهي شويه باسكو راني نشوف الناس هاي تدخل باف كونيكسيون واقيلا اليوم راهي شويه Islam, oui la série, où est-ce qu'on peut la trouver? sur la lune normalement Téléné, j'aime pas. عرفني انا كي نبدا نتيريك كي نبدا أنا نتيريك لا t'inquiète دوك من بعد نحطها في un drive et je vais la mettre en description de la vidéo هذه YouTube. Ok, super. N'oublie pas de mettre un pouce bleu. Je suis un youtubeur, là, c'est bon. Devant un youtubeur. Ah, pouce bleu. Alors, deuxième. Les jeunes, s'il vous plaît, je vais vous demander quelque chose. À côté de qu'est-ce que je suis en train de faire? Rani dérivé. Qui dérivé par rapport à x, il y a moins jk, ou il y a plus jk. Donc, c'est très simple. Donc, il y a jk1, a1, قسمة qui 1, expo j oméga t moins K1X ناقص mince JK2 qui 2 subhanallah ya islam subhanallah ya latif JK2 B2 sur qui 2 fois exponentielle J oméga T plus K2X. Très bien. هذه الخدمة تاعنا الأولى. Très bien. Alors les jeunes راني حاب نعلمكم كيفاش تخموا راني حاب نعلمكم كيفاش تخموا دوك نشوفوا اسك تعرفوا تخموا شويه صح في لا كيسيون 1 شوف قال لك en écrivant les conditions aux limites déjà هنا ماشي انت اللي وحدك تعرف لاستوس راك تشوف توجور déjà واش نسي نفهمكم سي توجور لي 5 astuces à appliquer les 5 astuces اللي حطيتهم في راسكم دوك اللي ترسخوا في راسكم ايماجيني ضربتكم بكف كف فيه 5 سبعتين هذاك الكف لازم يقعد في وجهكم لازم تقعد لاطراس ما لازم تقعد لاطراس تاع لي زيدي هادو في راسكم باسكو ا شاك اكزرسيس ما باش عاد جبت ليكزومبل تاع كف باسكو نشوف كي كنت في بريمار بروف تاعي تاع فرونسي ضربتني بكف كي نقول لكم صوناتني يا صاحبي صوناتني والله صوناتني سي والله غير
شوف والله غير كاع عجبكم الحال راح برك معليش قلت لكم c'est toujours on voit l'application des conditions plutôt les astuces اللي مديته لكم donc هاد les astuces اللي مديته لكم ils sont toujours appliqués donc là هنا كنت تشوفوه مد لكم condition au limite عند الموان L وعند ال L2 montrer que les deux ondes de déplacement يتكتبوا من هذا الشكل alors شوف مليح les jeunes شوفوا مليح الشكل قال لكم montrer donc question 1 question 1 ستيلو ولاي أني حاسها اليوم question 1 قال لك montrer attendez اصبروا دقيقة بدا يقولها جو سي با بدا يقولها لو لي بروبليم تكنيك هادو الوغ استغفر الله سمحوا لي ستيلو هذا اليوم لازم غدوه بوغ لا سيونس دو دومان ما تقولوليش بدل ستيلو باسكو ماشي ستيلو زرق هذا ماشي ستيلو زرق وكلش بدلو كيما تحب الوغ je vais réessayer شوف est-ce que ça marche mieux والله ça marche alors قال لكم montrer ايه les jeunes pour ceux كنت دائما نمد لكم un conseil كنت نقول لكم لازم تتعلموا شويه تقراو فرونسي ماشي تتعلموا تقراو ان فرونسي اكاديميك surtout اللي عندهم une petite faiblesse في الفرونسي du coup des fois les étudiants يسقسوني يقولوا لي monsieur وقتاش ندير لا ديمونستراسيون وقتاش ما نديرهاش alors اذا كان البروف اللي يدير ليكزرسيس يعرف كيفاش يدير اكزرسيس كي يقول لك مونطري ولا كي يقول لك ديمونطري ولا كي يقول لك بروفي هنا عرف باللي لا ديمونستراسيون elle est inclus في لا كيستيون elle est incluse plutôt في لا كيستيون تاعك كي يقول لك دوني تسمى مد هنا عرف باللي لا démonstration n'est pas demandée هذه normalement tous les profs connaissent ça mais voilà le minimum c'est ça c'est qui يقول لك prouver montrer ou la démontrer هنا il faut donner la démonstration لازم démontrer par contre qui يقول لك donner تماك c'est sans démonstration vous donnez directement le truc ديالكم d'accord c'est montrer que U1xt est égal à combien? AX expo J oméga T nax alpha si je ne me trompe pas. Ok. Bon, désolé. Bon, les jeunes, déjà, tu as mon mobile le dos. اسمحوا لي اليوم راني نبان شويه برك باسكو فريمون راني عيان لي دو جور هادو جو سي با واش صرا لي طحت شويه العيا عليا ما جو ميكسكوز على ما كانش لو ديناميزم لي موالفين نبدو سورتو لي موالفين tu vois لي عبالهم كيفاش نقريو دونك déterminer كيف déterminer رايحه في لا ديمونستراسيون déterminer باسكو déterminer شغل c'est pas dans le sens تاع تمد directement d'accord alors les gens سقسيكم سؤال en voyant ça كي عطاك لا فورم qu'est-ce que tu peux قبل ما تكون شغل ثاني كاين كونساي ما لازمش تزرب كي تحل لا كيستيون تسمى كي شفت لا فورم هذه واش الحاجه الاولانيه اللي تفيقها شكون يقدر يقول لي كاين لا بروميير شوز اللي لازم تفيقوا لها كي تشوفوا لا فورم هذه amplitude en fonction de mais amplitude non mais vous remarquez rien là il y a les jeunes c'est des ondes progressives alhamdoulilah وحده فيكم جابتها يا صاحبي c'est une onde stationnaire les jeunes اي حاجه سهله هذه ياك في le cas des ondes stationnaires dans le cas des ondes stationnaires les ondes stationnaires اللي يكتبوا من الشكل f de x fois g de t اللي يكتبوا في f de x g de t d'accord
طوندي هذوك اللي هضرتي عليها نجمه هذيك لو تيب دون اللي كنتي تهضر عليهم سي لي زوند كازي ستاسيونير. لي زوند كازي ستاسيونير ما يتكتبوش هكذا. كازي ستاسيونير يتكتبوا من الشكل اون اونت بروغريسيف اللي عندها امبليتود فاريابل، تسمى تكتب من الشكل a de x exponentielle j oméga t moins kx. Tandis que هنا non, راهي مكتوبه من الشكل a de x multiplié par une fonction qui dépend de t seulement. تسمى هنا tu as une onde qui est stationnaire, d'accord? C'est quoi une onde stationnaire? Ah, ça. Bon, à la fin, c'est quoi une onde stationnaire? Donc, une onde stationnaire, c'est une onde qui a un coefficient de réflexion en module égal à 1, d'accord? Qui a un module de coefficient de réflexion égal à 1. Donc, là, on a une onde stationnaire fleur, d'accord? Très bien. L'amplitude, je ne sais pas est-ce que vous voulez de la tfla, mais voilà, l'khdari, qui te coule même amplitude. Vous l'êtes? Voilà, on s'en fout. Parce que باش برك ما نغلطش بك باش ما نقولكش انت سينو بون نقول لك انت عنابيين الطفل اللي يرجع الطفل دونك نورمال ما فهمت تسمى دوك نقول لكم كي قلت لومبليتود اي لا ميم لازم تبريسيزي شتو هذه غلطه ثاني راهي فيكم ما تبريسيزيوش لا ريبونس تاعكم لازم تقول لي زومبليتود دي فونتر يكونوا باسكو با توت لي زومبليتود اللي حيكونوا لي ميم غير لي زومبليتود دي فونتر باسكو ديزاكتيفي سونسيبل لي اكتيفي سون ديزاكتيفي صح باسكو les amplitudes تاع les nœuds c'est nul donc عندهم une amplitude nulle mais les amplitudes تاع les ventres اللي يكون عندهم plutôt la même amplitude pour tous les points, d'accord? Voilà, donc c'est ce que je voulais expliquer. Alors on continue صح قلت لي اون ستاسيونير دوك نتوما لازم نعلمكم كيفاش تعرفوا تخدموا اللي حب يفهم يقعد دوك لازم يفهم كونسونطري معايا انا واسمني اسلام انا دوك راني ناكتيفي انا ايتيديون ماشي بروف انا اسلام ايتيديون قال لي في ليكزارسيس ديالي قال لي لازم ترجع لي من هذا الشكل داكوغ انا اسلام قال لي رجع لي من هذا الشكل انا واش نعرف بلي عندي لي زاستوس ديالي راهم في راسي مرسخين هما 5 لي زاستوس طري بيان برك مرات لازم السلاح يكون عندك وتيري ومن داك يجي لك البروف يمد لك السلاح باش تقتلو حاب يقول تقتلو صافي تدي البوان مانيش ندير هنا مانيش بالك كنت تقولوا انا نقول لكم قتلوا لي بروف وكل شيء خاطيني ديجا حطيت روحي زعما بروف بلوتو حطيت روحي التلميذ داك فاهم du coup incitation à la haine voilà du coup نتوما قال لكم ابليكيو لا كونديسيون ليميت قال لكم ابليكيو assassination classroom والله غير هذا عافاك اسم شباب تاع جو فيديو assassination classroom alors قال لكم فوالا essayez de trouver cette forme انا واش ندير المشكل ديالي انه كي نشوف U1 و U2 كي نشوف U1 و U2 نشوف باللي A1 و B1 ما عنديش علاقه بيناتهم بروبليم باش نسيي نخرج عامل مشترك مثلا نحب نخرج باسكو الهدف ديالي يا جماعه الهدف تاعي سي كوا سي كو نخرج عامل مشترك بين الA1 والB1 ثم لازم نكتب جو نسي با ما باش لا كونيكس لازم نكتب B1 en fonction de A1 شوف ديروا في بالكم كي تكون حكايه تكتبوها سو فورم دو نون ستاسيونير ولا دو نون كازي ستاسيونير عرفوا باللي فيها حكايه تصيبوا علاقه بين B1 و A1 نمد لكم لاستوس اذا مثلا كانت عندكم اون كونديسيون ليميت تماك تابليكيو لا كونديسيون ليميت بصحتكم كثير عندكم علاقه بين B1 و A1 وعندكم علاقه بين B2 و A2 هذه الاولى ومن بعد اذا مثلا ما عندكمش لا كونديسيون ليميت نتوما واش ديروا شديروا ساهله اذا مثلا ما فري راهي راكو حاصرين كاع ما على بالكم شديروا انا واش ندير في هذيك الحاله نروح نكتب الكويفيسيون دو ريفليكسيون ار اللي هو مثلا ايماجينو اي والله نروح نكتب الكويفيسيون راكو عجبني جو فوز ام كاع je vous envoie tous des bisous alors عندكم le coefficient R اللي هو وشنو مثلا بالديبلاسمون
لا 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 ماشي البنات. نعم ما حتى واحد. نعم. فيها توسويسه اكثر يزال. روح برك قلت لكم اليوم ما ديروهاش عليا، راني مريض راني مريض، انا عيان. انا عيان. انا عيان انا عيان خلاص ما قلت والو. مون ديو. الور يو ار، حكمتوني كي راني عيان. الور يو ار مثلا، يو ار مثلا عندكم لا ريفليكسيون عند الزيرو، تسمى سي يو ار زيرو تي مثلا على يو اي زيرو تي هكا. مثلا تخرج لكم بي قسمة ا، واش راكو تريماركيو لي جون؟ راكو تريماركيو باللي بي ايت ايغال ا فوا ار، راكو صبتوا علاقة en utilisant le coefficient de réflexion. ولي جان لي جان يا جد باباكم ماشي راني نستعمل دائما لي ميم زاستوس، تسمى ميم ما تكونش عندي كونديسيون ليميت نروح نستعمل لو كويفيسيون دو ريفليكسيون اللي هو اون دو مي زاستوس. تسمى على شاك فوا سي لوتيليزاسيون تاع اون استوس. فهمتوني دوك علاه راني نقول لكم على شاك فوا فات اتونسيون لي زاستوس لي زاستوس لي زاستوس صح. مي فيك هنا نمدوا لنا كونديسيون ليميت خلاص الله يحفظهم ناكتيفيو كونديسيون ليميت. هاي نروح alors on applique condition limite. نبداو مثلا ب U1. Mais c'est ça une question bête. Alors, rien n'est bête dans la vie. Sauf là où je vais poser vraiment bête. معليش نتقبلوها. Activez le micro parce qu'on يحب نضحك حنبوك. علاش تبهدل فيا؟ هاي ماشي. راحت. Bon, en fait, la question, c'est que c'est soit on utilise les conditions de continuité, عباك والله الموتى الموتى تنوضيهم روح كمل. ما تجيش نحل الميكرو. لا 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 انت مسخر. C'est soit on utilise les conditions limites ou là on utilise les conditions de continuité. Là? En fait, les conditions de continuité, quand tu appliques les conditions de continuité, dans ce cas, tu auras un système win avec le A1, le B1, le B2 et le A2. C'est pas trop intéressant. Tu vois, c'est pas trop intéressant. Ce qui est intéressant, c'est d'appliquer une condition limite là où il y a un seul fluide. Tandis que quand tu appliques la continuité, là, tu as les deux fluides, tu as les quatre variables. Quand tu as un seul fluide, donc tu as deux variables, donc tu as en fonction de l'autre. Tu vois un petit peu le délire. Donc, il faut voir l'exercice qui peut nous arranger. Enfin, la majorité des cas, l'exercice, il me donne le trait. Mais si c'était moi, je ferais un exercice pour inclure l'étudiant. Tu vois. Voilà. Merci. Alors, donc, condition limite. Les jeunes, كتبوا معايا. والPDF هذا تصيبه au point. هاي les jeunes لازم تزربوا شوية. باسكو باش ما نطولش عليكم لازم فري نكونوا فايدة. Alors, condition limite au point x égale à 0. x égale à moins L1 plutôt. Alors, واش حاب يقول؟ واش عندنا صح لي جان؟ واش عندنا عند moins L1 لي زاستيس تاع البارح؟ عندنا باروا ريجيد اكستريميتي فيكس. واش حاب يقول اكستريميتي فيكس؟ ديبلاسمون نول بصحتكم. الديبلاسمون U1 ناقص L1 T ايغال 0. تما شفتوا العفايس اللي قريناهم البارح على فان لا سيونس تاع البارح فري تفيد tu vois vraiment elle va te guider. تما دوك عن بالي باللي عند moins L1 نابليكي كونديسيون ليميت. وشنو فيها لا كونديسيون vu que عندي une paroi qui est fixe, les particules ils vont adhérer la même vitesse, donc la vitesse elle est nulle. هاي نابليكي نروح ناخذ لا فونكسيون تاعي كيفاش تجيني A1 اسلام سمع effacé واش درنا هذاك تاع coefficient de réflexion. Oui, parce que j'ai effacé, parce que ici je vais pas l'utiliser, parce que ça va pas vraiment m'aider. Non, en fait, en fait c'est du pareil au même. Un instant, bon maintenant. Parce que c'est bien de poser ces questions. À chaque fois, on les traite exponentielles. Alors, كاين حاجة برك. Pour ceux qui كانوا يحوسوا وقتاش حنولي ندير البريزونسيال في 3 cas, possible, il y a une chance هكذا تاع 50% possible نولي ندير البريزونسيال en octobre. Possible. Pour le moment, je sais pas. Voilà. Alors, B1, ceci implique que B1, voilà, possible. Voilà. Donc B1 est égal à A1
exponentielle تاع واش قولوا لي برك c'est juste exponentielle de j k1 l1 c'est ça donc normalement voilà non نكمل نقري اون لين نكمل نقري اون لين نو نكمل لا نكمل اون لين يقعدوا لي سيونس اون لين تسمى بوسيبل نزيد نفتح دي جروب اون بريزونسيال فوالا ان شاء الله فوالا مي سي با لو نجيبوا لاني كاع ما فو با يا لي جون كونوا شوفوا je vais faire un petit stop يا لي جون arrêtez de penser négativement جيبوا لاني اخدموا برك هذا ما كان سي تو arrêtez de déjà le fait انكم راكم هنا وراكم تسيو تقراو c'est magnifique d'accord راني نقول لكم انا لاني باسي كانت عندي une étudiante نمدها دائما exemple une étudiante الاس 1 تاعها داتو 8 d'accord اس 1 داتو 8 و الاس 2 داتو 12 اس 2 داتو 12 imagine والكونكور تكلاسات parmi les 200 premiers تسمى tout est possible tout est possible dans la vie ما المهم à la fin كي تلحق لا فان اذا كتبت لكم اللهم بارك اذا ما كتبتش المهم خدمتو ماشي تقول يا ليتني خدمت وسييت ودرت وان شاء الله تكتب لكم هذا ما كان اخدموه وخلاص voilà alors B1 moins A1 très bien alors Bouma la message la question tag. Je vais juste activer sur le fait نحسب U1 et le temps ما نخلي الناس يكتبوا je vais te répondre à la question directe. Très bien. Alors donc A1 exponentielle J oméga T. راني نشوف le timing تاع la séance. Les jeunes عجبكم الحال j'espère. مانيش نزرب مانيش ممل. Ça va انتك ça va parce que اليوم راني عيان والله غير راني عيان parce que vraiment راني عيان sinon ياخذ اسلام مورال على لي سيونس هادو دير اكزومبل جور ومعك واحد كان نيفو حاشاك نيفو حمار فيزيك راهو يفهم دونك صافي دير صاحبي نقول لك حاجه برك ما كانش حمار في الفيزيك ما كانش حمار في القرايه غير دير صح والله غنكره عباد نقدر نعاديك دوك ما تفهموش باسكو فريمون ما نحبش انا الواحد يقول هكذا نو على باز انا نقرا فيزيك بيان مي جور هذه لا بيريود ما كنتش كاع نقرا دونك ما على بالي بوالو راني داخل زيرو معاك معليش تبع سيب هاي تبع هاي الوغ لي جون انا عاود كتبت لو ريزولطا ديالي عاود كتبت لو ريزولطا تاعي ورونبلاسيت كيما قلت لكم بي 1 رونبلاسيتو ب A1 لي جون دوك نعطيكم واحد العفسه اللي نبين لكم باللي نتوما ما تعرفوش تقراو لي زيكزارسيس داكور ما تعرفوش تقراو لي زيكزارسيس وين راح هاي تي سمحوا لي تي منك راهي تشوف راهي تبان بلوس سامحونا على الكتابه الجميله ديالي الوغ كي نخرج عوامل مشتركه واش نخرج عوامل مشتركه نخرج A1 اكسبونونسيال جي اوميغا تي ثم نخرج العفسه اللي فريمون باغ اكزومبل علاش رومبلاسيت بي 1 بدلاله A1 باش نقدر نخرج عامل مشترك ثم نخرج A1 وما ننساش الشكل اللي دوموندوه لي في ليكزارسيس باسكو تقدر تروح لكم خطا باش نوري لكم انا لو كان كوريجي لكم نقدر نحي لكم بزاف لي بوين فيت اتونسيون انا في وقتي نشفى اي بان لو طون راني نحل في وقتي الورق تاع لو ام بي كوريجاوهم في لو ان اس تي بي كوريجاهم بالروجي اي بالروجي il est connu انه لا كوريكسيون تاعو شويه صعيب فهمتوني وهكذاك ولو ام بي في عامي في الكونكور كلاسات الاولى في الفيزيك لا برومو تاعنا لا برومو تاعنا دات 12 لا موين تاع فيزيك في الكونكور شغل فري كارطونين هذاك العام ديجا حنعطيكم استوس هذه بيناتنا اني 2017 ديجا حنعطيكم استوس هذه تقعد بيناتنا هنا مثلا انا راني حاب نرجع هذا الشكل انا حبيت انا الهدف ديالي نسيي نخرج هذا الشكل اكسبونونسيال جي تيتا زائد او ناقص اكسبونونسيال ناقص جي تيتا باش سوا تعطيني 2 فوا كوسينوس تيتا
داكور ولا تعطيني ناقص 2 جي سينوس تيتا داكور تسمى هذا هو الهدف ديالي الوغ وشنو هي لاستوس اللي نمدها لكم معنا الوغ انا نروح نشوف لي دو تيرم ديالي نشوف لي دو تيرم نشوف العفسه اللي راهي زياده العفسه اللي راهي زياده هي اكسبونونسيال 2 جي كا 1 ال 1 الوغ واش ندير نضرب ونقسم الوغ هنا واش دير اذا عندك مثلا عفسه بلس زعما عندكم اكسبونسيال عندكم بلس رجعوه موان اذا كان عندكم موان رجعوه بلس تسمى باغ اكزومبل هنا عندكم بلس رجعوه اكسبونسيال ناقص جي وهنا اذا العدد اللي يكون عندكم قسموه على زوج تسمى كيما هنا عندكم 2 كي تقسموه على زوج يولي لكم 1 تسمى تولي لكم اكسبونسيال ناقص جي كا 1 ال 1 وتديروا قسمه اكسبونسيال ناقص جي كا 1 ال 1 الوغ هذه سي اون استوس لي جون هذه سي اون استوس بار كونت اللي يحبوا اللي يخمتوا شويه في المات يفهموا انه تخرج عامل مشترك سي بون انا برك نحب نمد لكم لي زاستوس صافي با دير باللي نسيي نقيدكم في المفهوم ديالكم تخدموا كيما تبغوا داكور والهدف تاع هذه العمليه هذه سي باش نخرج لا فورم اللي راهي تحتها اي لي جون ما نسيي با دو فوز اتاردي في عفايس كيما هادو ساهلين داكور قلت لكم كي تكون عندكم عفسه زياده باش شوفوا لازم يكون عندي لو ميم ديفازاج وعلاش يكون عندي لو ميم ديفازاج باش نقدر ندير لا سوم باش تعطيني سواء كوسينوس ولا سينوس تسمى انا هنا العفسه الزياده سي اكسبونونسيال 2 جي كا 1 ال 1 تسمى الهدة باش يولي عندي لو ميم ديفازاج واش ندير نضرب ونقسم كي نضرب ونقسم مثلا هنا مثلا عندي العدد اللي يكون عندي نقسمه على زوج مثلا هنا عندي زوج نقسمه على زوج يولي 1 والحاجه الدوزيام الاشاره نقلبها مثلا هنا عندي اشاره موجبه نرجعها سالبه وبيان سور نضرب ونقسم تسمى لازم شغل ضرب في واحد اي دوكو هنا شوفوا مليح لا ماجي تولي لكم U1 xt est égal à A1 expo j oméga t وما تنساوش شفتوا هذاك اللي راهو لتحت لو اكسبونونسيال موان جي كا 1 ال 1 نلصقوا مع اكسبونونسيال جي اوميغا تي تسمى يولي لكم زائد كا 1 ال 1 مضروب في اكسبونونسيال هنا ما تسيوش تفلسفوا بزاف راح نسي نرجعها من الشكل اكسبونونسيال ناقص جي تيتا ناقص او زائد اكسبونونسيال جي تيتا تسمى دوك تولي لي ناقص جي سمحوا لي I did a little mistake so k x plus L1 هنا ما تسيوش تقولوا لي مسيو كيفاش خرجت باسكو سيو ديمونطريو معايا باسكو هادو حسابات داكوغ اون فا با ساتاردي بزاف على الحسابات جي k1 x plus L1 هنا ماكوش ترماركيو باللي نقدروا نديروا لا سون راكو ترماركيو بعينيكم باللي ابارتيغ دو مانتونون نقدروا نديروا لا سون تاعهم في زوج تسمى نقدروا نديروا لا سون تاع لي زيكسبونونسيال باسكو ولا عندنا لو ميم ديفازاج تسمى لاستوس هذيك الهدف تاعنا سي نرجعوا لو ميم ديفازاج في الاكسبونونسيال واحد يكون بالناقص واحد يكون بالزائد اي لا سون تاعهم لي زوج وشنو هي ناقص 2 جي سينوس تسمى تعطينا U1 xt est égal ناقص 2 جي A1 سينوس تاع واش سينوس تاع K1 x زائد L1 مضروبة في اكسبونونسيال جي اوميغا تي زائد K1 L1 الوغ لي جون نسقسيكم سؤال انا نولي لا كيستيون نسقسيكم اسك اون فيني اسك خلاص لا ديمونستراسيون كملناها باسكو واحد اللي يقول لي باسكو يقدر واحد يقول لي سي بون مسيو رانا رجعناها من الشكل ا دو اكس مضروبه فوا اون فونكسيون كي ديبون دو طون ولكن شوف مليح واش قلنا في ليكزارسيس وهذا الشيء اللي تري بيان فوالا تري بيان سي بون اكو عجبني سي كو لازم نقرا بيان ليكزارسيس واش دوموند لي قال لكم باللي لازم اون بريسيز ا ولكن وشنو ا دو اكس لازم تكون ريال ما لازمش تكون ايماجينير ما لازمش يكون فيها الجي ما لازمش يكون فيها لو جي تسمى لازم تكون عفسه ريال والالفا تاعي لازم يكون ريال بار كونت لهنا لو كان ندير له ا دو اكس هو ناقص 2 جي ا 1 سينوس الباقي اسك سي فري سي فو وعلاش باسكو لا فونكسيون هذيك راهي ايماجينير راهي مضروبه في الجي تسمى واش نديرو صح شكون يقدر يقول لي واش ندير هنا واش ندير كاسكو جو في فير Qu'est-ce qu'il faut
Exponentielle. Très bien. Donc, en fait, l'astuce, c'est que avec le J ou le ناقص J, bon, le ناقص J هذا complet حنرجعو exponentiel. ثم هذاك الناقص J حنكتبوه على الشكل الأسي ça se dit أسي c'est ça مثلثي أسي فوالا نكتبوه على الشكل الأسي. دوكو لي جون أنا نعطيكم نصيحة من المستحسن أنا ننصحكم s'il vous plaît دساتير التحويل ريفيزيوهم لي نومبر كومبلكس ريفيزيوهم باسكو انا هنا ما حاش نديمونطري كيفاش الموان جي ترجعوا نومبر كومبلكس داكور الموان جي على الشكل الاوسي يولي لكم اكسبونونسيال ناقص جي بي سور 2 دونك كيفاش ترجعوه دو بريفيرونس ماذا بكم هادو سي دي مات داكور سي دي مات دونك ماذا بكم عاودوا شوفوا داكور ياك نورمال هادو العفايس هادو العفايس فريمون بازيك هادو bien sûr اللي يعرف واو Oui. Islam. Je suis curieux de savoir. Bon, je sais que tu es sur la caractère fin, à la bête, tu prends un peu de temps pour te faire. Ça, on aura 2 heures seulement pour le concours. Alors, tu vois, c'est relatif. Parce que là, entre expliquer et اسمح لي دقيقة نكمل نكتب برك le résultat donc K1L1 ناقص بي سور 2 et puis vu que هو قال لي من الشكل اوميغا تي ناقص الفا تسمى كيفاش تولي هكذا نخرج ناقص عامل مشترك تسمى تولي ناقص تاع بي سور 2 ناقص K1L1 et du coup دقيقة بمالا alpha est égal à pi sur 2 ناقص K1L1 et A de x est égal à 2A1 sinus K x plus 1. Je vais vous donner un exemple simple. Écrivez les gens. 1h15. D'accord. Je vais te donner un truc. Je vais te donner un exemple où j'espère que tu vas comprendre ce que je veux dire et les autres la même chose. Tu vois, les coureurs, les sprints, كما يوسين بولت etc. les records ils ديرهم en compétition mais ديرهمش en entraînement c'est ça tu vois en entraînement تشوف les courses تاعو la durée اللي ديرهم c'est quelque chose de pas ouf c'est la même chose que نتوما c'est que en entraînement donc كي راكو تونطرينيو تقدر un exercice تجوز فيه plus de temps اللي حاب تجوزو في الكونكور tandis que في الكونكور crois-moi vraiment le temps que tu vas passer sur l'exercice, tu vas rapidement. L'exercice, l'exercice, tu peux le faire en 20-25 minutes maximum. Là, parce que vraiment, bon, bien sûr, l'explication, j'essaie d'expliquer, on dort, etc. Il y a Youssef, bon, il n'y a pas de souci, mais le PDF est conwajid. Le PDF, في la chaîne YouTube. في la description. D'accord, ما كاش مشكل. Donc فهمتني بومالا, c'est la même chose, c'est la même histoire. Le coureur, il vous essaie de vous entraîner. Donc bien sûr, bon, نحكي لكم هذه l'astuce ديالي اللي كنت نديرها. نحكي لكم l'astuce تاعي. انا l'astuce كيفاش كنت ندير. انا ويانيس انا ويانيس شغل عيشه وبندو. Tu vois, عيشه وبندو. شغل كنا انا ويانيس c'est toujours là كيف. Par exemple, كي كنا نبريباريو الباك مثلا الباك واش كنا نديرو كنا نمبريميو لي سوجي دو باك هكذا لي سوجي تاع فيزيك اكسيتيرا كنا كيف وي اي دوكو نروحوا لا بيبليوتيك ونشوفوا شكون الاول اللي يكمل اي دوكو كنا من داك نكملوا اون 2 اور يعني كنا نستيكيو نكملوا هو دار ريكورد كمل 2 اور ايكار سور لو سوجي هذا وانا الله يبارك لنا وانا جو كملته في 2h30 المهم كنا نديروا اون كونكورونس معناتها ومن بعد اي بي في البريبا كيف جون بون في الكونكور سيتي بريسك لا ميم شوز جون اون ا في بريسك لا ميم شوز voilà tu essaies vous essayez de faire ça tu essaies de faire des sprints tu vois genre tu essaies de résoudre un exercice
dans le temps le plus petit possible. معليش. Ou même si maintenant tu passes beaucoup de temps sur un exercice, c'est pas grave. Yahoo, je te dis un truc. Une fois, j'ai passé 2 heures et demie sur un exercice de chimie, li à la fin ما حليتوش. يا زيد نورمال المهم نتعلم. Par contre انا كان عندي ديفو واحد، سي كو كي نعرف نحل ان اكزرسيس ما نروحش نشوف لا سوليوشن ديالو، هذه الاولى ميم ولا صحيح ولا لا. دوزيام شوز سي كو كي ما نعرفش نحل ان اكزرسيس ما نروحش نشوف لا سوليوشن تاعو، سما نسي نكسر راسي ومن بعد بون واذا خلاص alors les jeunes ça va, vous avez compris, c'est bon راكم ملاح راكم معايا دوك. اسك نقدروا نديروا U2 رابيدمون U2 ماشي حاجه صعيبه، U2 ماشي حاجه صعيبه نديرها نجري، نسي نديرها en 2 minutes باش نروحوا لا بروشين كيسيون. داكور معليش لي جون سي بون. قولوا لي وي او نو، عندكم كلافي عندكم ميكرو بن عمي تقول حشمتوا تكتبوا فوق الكلافي. وي اسلام قوي ها يا ريق. الوغ condition au point x égale à L2. Alors, donc, on a le deuxième fluide. Alors, donc, U2, classe, vu que les gens, à côté, il faut que je me dise comme un enchaînement à les idées. Ce qui fait que, مثلا هنا راكم تشوفوا باللي اشاك فوا كاين دي زيدي متعاودوا، تسمى هنا خلاص اكستريميتي فيكس عن بالي باللي لا فيتاس الي نول، لا ديبلاسمون الي نول. تسمى هذيك الفيديو تاع البارح فري، ننصحكم شوفوها كاع فري في شابه، تساعدكم بالبزاف، يرحم والديكم. U2 0t égale à 0, ce qui fait que, allez rapidement, A2 exponentielle. Je connais pas non, on répondait ou je me répondais ou je savais. Moins GK2 L2 Z B2 exponentielle plus GK2 L2 equal to 0. حبيت ندير même des vidéos نسي انا خاطيني انجلي L2 L2 صح أمانية. merci c'est merci Amani, c'est gentil. خطأ تقني. Alors B2 est égal ناقص A2 exponentielle de JK2 L2. Voilà. Et du coup, là, je vais faire un... وشنو وين راحت التي؟ وش من التي؟ كان يهضر على التي. جي اوميغا تي. لا مي لو اكسبونونسيال جي اوميغا تي، ياك هنا عندك اكسبو جي اوميغا تي وهنا عندك اكسبو جي اوميغا تي ومن الجهه الاخرى عندك زيرو، سامبليفيتهم. اسمح لي جي كرو فوز افي كومبري سا. او لا سمحوا لي، اختزلتها صاحبي. وي مسيو وي. ديزولي بقينا انت اللي قلت لي تي مقبلات وانا ريبونديت. اسمح لي جي با كومبري. يا راجل ما تقتلناش برك يحم بابك ولا تدعي علينا ولا ولا يا طريبيا. جي اوميغا تي شحال كاين القبايل يا صاحبي، والله انا ويغن ايمازيغن صاحبي. انا قبايلي واش بالك قبايلي من تيزي وزو حر كاع. صار عليك صاحبي مي ما نعرفش نهضر. جي كا 2 اكس. الوغ هاي بون لي جون نسي ندير الخرج عامل مشترك. قبايلي مي حياتي كاع في الجزائر في الجيسون، ما نسيوش. وحنا القبائل سي با الزين سي chez les femmes, c'est pas chez les hommes. Voilà. Contrairement à d'autres wilayas. Voilà. Si vous avez besoin de pronostics. Alors c'est A2 exponentielle J oméga T. ماشينا نخرجوا ال A2 en fonction de B2 باش نطيحوا بالبي à la fin. Non, voilà, ça c'est une erreur à ne pas faire.
سي كو ماشي كي قال لك بي دو اكس حب يقول لازم تخدم بالبي دو. ان فيت هي دون لي كا اللي حنا موافقين نخدموا فيهم سي توجور نخرجوا لو ريفليشي ان فونكسيون دو لانسيدون. تسمى نمشي نخرج كلش ان فونكسيون دو لامبليتود تاع لوند انسيدون. داكور باش ما نسيوش نديروا بليزيور شوز. فهمتني اللي هو يهضر معايا هذا فعلي يهضر معايا. اوكي سي بون. D'accord, merci. De rien. Alors, exponentielle moins j k de x. يا ربي ما نديباسيوش بزاف اليوم باش ما نعيكمش بزاف. Exponentielle moins 2j k2 L2 fois exponentielle j k2x. Alors, هنا, on va faire la même astuce. Les gens, هنا la même astuce. عندي عفسة زيادة تسمى نضرب ونقسم. نضرب نعكس الإشارة تولي لي بلس. والزوج نقسمو على زوج تسمى نقسم على زوج هذاك. دونك تولي لي j k2 L2 قسمة exponentielle plus j k2 L2 تسمى استغفر الله واتوب إليك. Donc U2 xt est égal donc à A2 exponentielle j. عباك راني نحل في لا كيستيون هذه وراني نخمم كيفاش لا كيستيون اللي موراها enfin les dernières questions نكسبليكيو لكم بيان شغل دو مانيير باش تفهموها سامبل. دونك exponentielle كيف نسي نخرج لو فامو exponentielle moins j θ زائد او ناقص exponentielle j θ. الوغ شنديرو خوتي نخرجوا الناقص هنا دونك تولينا جي k2 واش يقعد لي x ناقص L2. لي جون هنا خنبوك عاونوني نديمونطري تسمى ما نديمونطريش وحدي ناقص exponentielle زائد j k2 x ناقص L2. Voilà. Et du coup, U de xt est égal à la somme تعطيني moins 2j, donc moins 2j sinus k2 x ناقص L2 مضروب fois exponentielle j اوميغا تي ناقص k2 L2. إذا ماناش غالطين والكل مضروب fois A2. لي جون نفس لاستوس يعني نعاود نفس لاستوس. دونك قال لك لازم بي دو اكس تكون اون فونكسيون ريال تسمى ناقص جي هذاك نرجعوا من الشكل اكسبونونسيال موان جي بي سور 2. هاني نكتبها لكم ها ناقص جي est égal à exponentielle ناقص جي بي سور 2 وهاني نحطها لكم بين في مكعب جميل. فوالا شوف راحت لي الهضره سكيف ça ما تنسيوش تفهموا واش راني نقول دابا. alors ce qui va nous donner donc 2 A2 sinus K2 x ناقص L2 exponentielle j اوميغا تي هاني نخرجوا الناقص عامل مشترك بي سور 2 زائد k2 L2. صحتكم اكو ديمونطريتو ليكواسيون ديالكم. يا اسمك سلمى عبالي بلي سي انجستري وعبالي بلي تو سا ان جور شلون قلت لك كون جو سوري بالك ان تي بو بلو كونو صافا تحضر عليا تقول لي مون ديو. مي هادي سي سا كي في لو شارم تاع لو كور لي جون تسمى سي سيتي دقيقة وراك تمزلو دقيقة واش حنكتب صاحبي حنكتب بلي بي دو اكس هو 2 ا 2 سينوس تاع k2 مضروب فوا x ناقص L2 داكور اي بيتا اي ايكال ا بي سور 2 زائد k2 L2. نقول لكم حاجه برك عبالكم في الكونكور ولا في ليكزامان اليوم اكتيفي الكاميرا سيفو اليوم اكتيفي الصون دقيقه بو ما لا جو دونك في ان اكزامان لو كان ما تكتبولوش بي دو اكس يساوي و ا دو اكس يساوي
وبيتا يساوي والفا يساوي راكو ظلمتوا روحكم بالبزاف باسكو vous allez perdre des points bêtement باسكو لو فات انه تكتب له هذه تساوي هذه تساوي هذه تساوي سي دي 0.25 اللي يروحوا لكم malheureusement. Donc faites attention. Des fois, il y a des étudiants qui يكونوا فاهمين fort يقول لك السوجي ندي فيه 20 على فين ندي فيه 16 وعلاش سي à cause de ces choses. ماهوش راني ندير هنا راني نعلمكم دان كوتي تفهموا تسمى يكون عندكم التفكير باش تقدروا تفهموا كيفاش تحلوا ان اكزرسيس. دو راني نسي نعلمكم كيفاش تكتبوا كيفاش تريديجيو هذه دوزيام شوز. اي 3 راني نعلمكم كيفاش تقراو ان اكزرسيس باسكو هاد لي 3 بارامتر راهم تري امبورطون. شفت كيما علمتكم لي 5 استوس في الفيزيك راني نعلمكم لي 3 استوس كيف تقدروا تحلوا ان اكزرسيس. اقسم بالله راني نحس روحي هذاك نور الدين والله العظيم ما باليش عليه نحس روحي شغل نسي نتفلسف كيما هو لا ميم التفلسيف ديالو هذاك استاذ نور الدين هذاك. وي راني ما باليش اسكاني خير ولا لا هذاك نتوما تقولوها. الوغ وشنو وي نكملوا اليوم ليكزرسيس لازم نكملوا اليوم لوبجيكتيف واش. الوغ اسكو vous avez terminé ديزومي شويه برك دقيقه برك نكتب برك دوزيام راه ها راني ديزومي يا لي جان. هاد البي دي اف هو بي دي اف هذا حنديرو في لا ديسكريبسيون تاع واسمو تاع لو تاع لا شيف تاع لا فيديو تاع لونجسترمون في يوتيوب. وشنو عندك حقا مع نور الدين سور. انا قلت لك باللي شغل شفت باللي راني كيما عقليته هذا ما كان اسمع البارح بارطاجيتها سي بون يا خو باينه تي با ابوني ما درتليش بوست بلو حطيتها à 1h30 du matin à 1h30 du matin كيف نشوف انا حطيتها 1h du matin صاحبي لازم تكون تسهر كيما انا. وهي قالت لك ميليسا العربي مسكينه هاي مسكينه ميليسا قالت لكم بعثت لكم ايميل مسكينه راهي تهضر كي العجوزه هذيك لا فوت وشنو تابت اليوم تو سامبلومون ماشي لازم يصرح حتى الوحده. تقدر تشوفها اليوم تقدر تشوفها. وي هاي نكملوا هاي. الوغ بور لا بروميير فوا ما نكلاشيش ايتيديون كيقول لي هاي نكملوا باسكو صح لازم نكملوا رابيدمون. الوغ دوزيام قال لك في لا دوزيام كيستيون قال لك calculer la pression acoustique correspondante. حاب يقول tout simplement on doit calculer la pression acoustique à partir des expressions qu'on vient de calculer dans le déplacement. Bon, automatiquement on va appliquer des conditions de continuité. نتبعوهم pour le moment. Alors انا pour le moment واش ندير نعاود نكتب U1 و U2 واش خرج لي في U1 U2. لي جان هذه une question تكمله تاع لا كيستيون اللي قبل تسمى لازم نكملوا الخدمه تاعنا. عن بالي باللي U1 الله ينوركم قولوا لي U1 واش صبنا. شكون يقدر يقول لي نورمالمون سيتي 2 en 1 sinus تاع K1 x plus 1 اذا مانيش غلط فوا اكسبونونسيال. لي جون واش حنكتب دوك حرام حنكتب جي اوميغا تي ناقص الفا بصح مانيش حاب نخسر الوقت مي نورمالمون نكتب جي اوميغا تي ونكتب الالفا هذاك سما الالفا هذاك اللي خرجنا من قبيل نكتبو مي فيو كو باش ما نضيعش الوقت نقعد نكتب اشاك فوا نكتب جي اوميغا تي ناقص الفا داكور موان دو لا لا en fait اللي راهو يهضر le moins j complet حولته sous forme exponentielle donc sinon كان حولت plus j j'aurais eu plus jp sur 2 et non pas moins jp sur 2 واش خدمت انا واش كنت اوكي سي بون مي نورمال في كيما نقولوا في الهوا سوا شغل سي لا ميم شوز على فان سينوس k2 x ناقص l2 صافا مليحه هذه بلا طابلات جيسبر باسكو نورمالمون شغل تحس روحك نورمالمون معايا نكتب ما نمشي نقرا لكم بي دي اف المهم صح ماشي نقرا لكم بي دي اف انا الوغ فيو كو نحسبوا
شوفوا l'intelligence. Vu que مع الديبي تاع l'exercice j'avais anticipé les questions كان على بالي باش لازم نخدم كيما هضرنا على لامبيدونس تسمى كان يهضر لي دوك على لامبيدونس على بالي لامبيدونس باش نخدم vu que par exemple قال لي خرج لي لا بريسيون اكوستيك مقبله ديجا هضرت على ليكواسيون ديتا في راسي عندي هاد لي زيدي باسكو نعرف الكود تاعي مليح دونك هنا نخدم بليكواسيون ديتا P1 يساوي 1 moins 1 sur qui moins 1 sur qui du sur dx c'est automatiquement donc P1 هنا ما لازمش نغلط برك في لا ديريفي نكره ندير اخطاء بس لين هكا donc normalement c'est moins 1 sur qui du sur dx donc quand on dérive le sinus يعطينا cosinus وكي نديريفي واش كاين لداخل يخرج لي لو k1 تسمى normalement يعطيني ناقص 2 en 1 k1 cosinus sur qui 1 cosinus k1 x زائد l1 exponentielle j oméga t ناقص alpha donc هنا رانا نديرو une dérivée partielle اسمها une dérivée par rapport à x برك p2 xt est égal كيف ناقص 2 a2 k2 sur qui2 cosinus تاع k2 x ناقص l2 مضروب فوا exponentielle j اوميغا t ناقص بيتا فوالا شكون خلاص سي بون الا بعت حنباباكم ما ديروناش دوك الشوشره خلاص اذا صح حنباباكم صافي يدير باللي لازم تقراو هذا ما كان خلاص بصحتكم alors est-ce que vous avez compris خلاص سي بون نجمه سي تو سي بون نجمه خلاص s'il te plaît c'est pas le moment خلينا نكونسونطري باسكو راهم بداو يهبلوا فيا راهم يبعثوا لي c'est bon صح لي جون P1 و P2 فهمنا كيفاش خرجنا P1 و P2 ولا لا اسك فهمنا لي جون اسك فهمنا كيفاش نخرجوا P1 و P2 c'est bon صح نقدروا نجوزوا لا كيسيون الاخرانيه on peut passer la dernière question باش نقفلوا ليكزرسيس وي très bien صح ها نجوزوا لا dernière question شوف لا dernière question حنهضر عليها مليح شوف لي جان شكون ديجا سمع ليكواسيون او بولساسيون بروبر شكون اللي سمع ديجا بهذه ايكواسيون او بولساسيون بروبر ايكواسيون او بولساسيون بروبر او il est ça jamais سمعتي بإيكواسيون أو بولساسيون بروبر شوف معليش هذه ليكواسيون أو بولساسيون بروبر بس نو سي سا ميرد سي با تاع الاس 3 معليش ومن بعد كي نحط لونغيسترومون حنحط لا فيديو اللي درتها على لي زوسيلاسيون ليبر En fait, les pulsations propres qui déroulent oscillation libre. هنا نمد لكم une idée ومن بعد إن شاء الله شوفوا هذيك لا فيديو وتفهموها bien. Alors j'explique. عندكم une corde مثلا ناخذ exemple تاع une corde. هاد لا كورد مربوطة من زوج جهات كيما لا كورد دو جيتار كوردة تاع الجيتار داكور كي مثلا تحبوا نديروا ليكزرسيس هذا يلي سامبل مي فوالا بور فوز اكسبليكي كي مثلا نضرب لاكورد خلاص غدوه باذن الله نديروا هذا نبداو بهذا ومن بعد نديروا كي نضرب لاكورد دقيقه برك حبيبي شباب الاسئله كي نضرب لاكورد elle va créer une onde incidente هذيك l'onde incidente elle va se propager تصرا une réflexion ومن بعد تكمل elle se propage سما كيشغل انا نضرب une fois ونحبس. Par contre, la question qui se pose, وعلاش زقاو لهم oscillation libre parce que même l'exercice ديالنا هذا l'exercice اللي رانا نخدموا فيه هي oscillation libre. Donc je vous explique علاه. وهذا السيستم هذا في les ondes acoustiques équivalent لهذا السيستم tuyau
مغلوق deux parois rigides les deux extrémités. باش تشوفوا بلي les ondes acoustiques et les cordes vibrantes, ils ont la même idée. فيهم les mêmes idées. Alors, وعلاش مثلا هنا عندي نقولها une oscillation libre car tout simplement انا ما رانيش ناخذ لا كورد ونقعد نبوجي فيها بلا ما نحبس. ما نقعد نبوجي فيها بلا ما نحبس. نو راني نضرب فيها اون فوا كيما جو سي با اسك خدمتو ديجا بالجيتاره. تضرب اون فوا بالجيتاره دير درين مي تضرب اون فوا وتحبس والكورده تاعك تشوفها تبدا تفيبري. غدوه ان شاء الله نوريكم فيديو اكسبيريونس بزاف شابه. خلوني برك. ومن بعد مثلا لهنا بوزيو كاستيون الكورده vu que elle va faire des réflexions totales في les parois rigides. هنا نورمالمون لي واحد يخمم شويه vu que il y a que des réflexions totales. وعلاش لا كورد تاع لا غيتار à un certain moment تحبس. نورمالمون كي كاين des réflexions totales normalement automatiquement la corde de guitare ما كاينش une perte d'énergie. تسمى l'énergie كي تلحق اللي تكون في لوند انسيدونت تخبط في لا باروا ريجيد وتعاود تولي مع لوند ريفليشي. وعلاش لا كورد دو غيتار تحبس؟ باسكو كان نتبعوا البرانسيب هذا لا كورد دو غيتار جامي ما تحبس. تري بيان. ما كاينش امورتيسور. نتوما هنا كي شايفه امورتيسور عندك دو باروا ريجيد في لي زيكستريميتي. او لولو. دونك en fait en théorie en théorie on a oublié ou là on n'a pas pris en considération le fait que qu'il y a d'autres frottements. Il y a des frottements à l'air, il y a des frottements sous l'effet de la corde, etc. qui va faire en sorte que la corde, elle va perdre son énergie, qui va faire en sorte qu'elle va s'arrêter à un certain moment. Mais ce n'est pas ça le but, le travail d'Yenna. Je le ferai demain si vous voulez. Alors, c'est quoi le but d'Yenna? C'est que, vous voyez que qui a appliqué la condition à 0. Surtout par exemple كي يمد لكم عندي بزاف لي زيدي راني نسيت ننظمهم كيفاش نمدهم لكم. كي يكون عندي ان اكزرسيس تاع ليبر وان اكزرسيس مثلا ان اكزرسيس تاع ليبر ولا نابورت كال اكزرسيس ابار لي زيكزو تاع الفورسي. كي يكون عندي ان اكزرسيس تاع ليبر نروح نابليكي لا كونديسيون ليميت في ان بوين اللي هو عاده يكون x ايكال 0 باش لوند تاعي نرجعها من الشكل f de x fois g de t. هذه الاولى. ومن بعد كي نابليكي لا كونديسيون عند ال واش ندير؟ نصيب ليكواسيون او بولساسيون بروبر وغدوه هذه نديروها. دوك بور لو مومون وشنو هي الفايده تاع ليكواسيون او بولساسيون بروبر؟ سي تو سامبلومون لي بولساسيون اللي يخلوا لا كورد تاعكم الفيبر باسكو الكورد هذه ما حاش تفيبري بور توت لي بولساسيون. تسمى كاين دي بولساسيون شغل بيان ديتيرميني. داكور. الي شوف عباك واش نديرو l'enregistrement. Ici, on a fait l'enregistrement. Est-ce que vous avez partie 2 معليش لازم نوريكم فيديو دقيقة لازم تفهموني. شوف هنا نديرو قبل ما نعطيكيو هاد لا كيسيون 3 نديرو كيسيون سوب ولا اكزو سوب. كيسيون سوب معليش تسمحوا لنا نورمال نفهمها لكم وغدوه نكملوا ليكزرسيس ونزيدوا نكملوا هاد لا كيسيون سوبليمونتير. هاي طريقه كيسيون سوب باسكو ما نقدرش ندير عفسه بلا ما نفهمها لكم. كيسيون سوب. شوف سوبوزون عندنا هذا السيستم نكملوا في لي زوند اكوستيك. معليش نكملوا في لي زوند اكوستيك نبريزونتي لكم السيستم وغدوه نكملوا. عندكم هذا السيستم ولا نديرو لي كورد. خلينا نديرو لي كورد باش باسكو سي لا ميم شوز باسكو عندي فيديو انا على لي كورد. غنبدا ندير لي ستيلو دقيقه برك ستيلو برك لي جانا. فوالا ايماجيني عندي اون كورد اونتر دو باروا ريجيد. فوالا سبحان الله. كي تسخن لي لا طابليت اللي يدير لي هكذا. طابليت تسخن بزاف شغل كي تستعملها في الجوجل ميت. الو عندي هاد لاكورد وهاد لاكورد راهي اونتر 0 و ال. الو
شوفوا مليح واش صار. C'est que l'exercice ديالي يقول لك je vais créer une onde incidente, donc une onde progressive UI, وعندي une onde régressive UR. Les jeunes, مازال في l'exercice هذاك برك هذه لازم ايدي لازم نعطيها لكم باش تفهموا واش معناتها pulsation propre. Alors, قبل ما نديروا l'exercice هذا, d'accord, قبل enfin نديروا غدوه, c'est que le but تاعنا, donc la question 1, غدوه نعطيكم les astuces. La question 1, c'est de écrire UXT est égal sous la forme f de x fois g de t. En appliquant la condition en x égale à 0. Et la deuxième question, c'est de trouver l'équation aux pulsations propres. Parce que c'est un truc important. باش نفهمكم علاش باسكو باش تعرفوا بلي ليكواسيون بولساسيون بروب شنو هي وبلي ماشي دائما هذه اللي حنصيبوها دوك تقدر تكون عفسه واحده اخرى فتقدر تكون عندها اون اوت فورم باش نيفيتيو الحفاظه برك ليكواسيون بولساسيون بروب en appliquant condition en x égale à n. دونك هذا هو الاكزرسيس. الوغ باش قبل ما نحبسوا لا سيونس نوريكم واحد الفيديو دقيقه دوك نخرج الفيديو نجبدها من يوتيوب ديريكت باسكو عندي لي فيديو راني مونجستريهم بصح كيما يقولوا بصح راهم في البي سي ندير له كاين الوغ كاسكو جالي اكريغ عبالكم دي فوا باسكو مالوريزمون ما عندناش الماتيريال سينو عبالكم اون بو فير بوكو دو شوز والله اون بو فير بوكو دو شوز. شوف مليح هاي l'expérience اللي نهضر لكم عليها. Qui est ici, puis quatrième. شوف واش حاب يقول هذه لي بولساسيون بروب هذوك لي بولساسيون بروب اللي حتخرجوهم ومن بعد ونخليوها ان شاء الله الغدوه نكسبليكيو مليح. الوغ لاكورد هذه كي تكون مثلا هنا درنا نو هذه لاكورد سي با جيتار هذا الفورسي سمحوا لي لازم نحوس تاع لاكورد دو جيتار j'avais pas ما قلتوليش باللي لازم نديروا هاد العفسه جوري بريباري لا فيديو من الاول بلا ما نحوسها قدامكم ونعطيكم. وين راهي هذيك لا فيديو تاع لاكورد دو جيتار وين راهي لا فيديو تاع لاكورد دو جيتار دقيقه برك سمحوا لنا دوك نجبدها ديريكتومون من عندي. سي سولمون كنت نعرف اكزاكتومون واش نديرو لو كان راني فريت شوف سي با راني حاطهم في واحد لي فيشي تاع اسمو ميل تيب وقيلا هاي دقيقه جيسبر كو هاي واش حموده ماشي باسكو كاين ان فات انا عندي دي فيديو ديكسبيريونس كي كنت ندير الكور في 3 كار chaque partie du cours عندي une vidéo تاع une expérience pour expliquer le phénomène parce qu'il y a pas mieux تشوف le phénomène بعينك tu vois. Du coup j'avais enregistré les URL et là راني نحوس على les URL donc راني بارطاجيت l'URL باش نشوف برك اسكو هي tu vois c'est tout. Et vu que j'avais pas l'idée que ندير لكم هذا le truc donc j'avais pas préparé tu vois. Non, c'est pas ça. Oh là là, je suis vraiment désolé les gens, parce que je ne savais pas. Voilà, je l'ai trouvé. De là, avec Mzia, je suis un petit peu organisé sur moi. Voilà, donc Hadia, la vidéo, elle est très très belle. Voilà, très rare. Je vais vous montrer un truc très intéressant, très intéressant. Alors, l'accord de guitare ou l'oscillation libre, donc l'oscillation libre, voilà. Donc l'oscillation libre, elle peut admettre des modes, le mode 1, le mode 2, le mode fondamental, le mode harmonique, etc. On doit en détail. واش حاب يقول
Donc, les pulsations propres, par définition, c'est les pulsations pour lesquelles la corde va vibrer. En dehors de ces pulsations, la corde va vibrer comme je pour les pulsations. Les pulsations, la corde vibre. Et aussi, la corde, quand elle vibre, elle vibre d'une manière spécifique. Par exemple, quitte vibrer avec la première pulsation oméga 1, vibrer d'une manière, quitte vibrer avec oméga 2, une autre vibration, etc. etc. Moi, je veux une autre vibration, je veux le nombre de ventres. Plante stationnaire, qui soit un ventre, ou la deux ventres, ou la trois ventres, etc. etc. Par exemple, on va comme tchoufou, on va la séance, d'accord? Parce que on va poursuivre. Chef. Maintenant, la corde تاعكم مازال ما درت لها une pulsation parmi les pulsations هذوك اللي قلته لكم. Donc pour le moment, j'ai pas مازال ما درت لهاش une pulsation connue. شغل تاعها اللي هي اوميغا 1 اوميغا 2 اللي هما les pulsations propres. مع الاول تشوف لا كورد تشطح كيما جات. Par contre, شوف كي ندير في المود فوندامونتال لا كورد تاعكم كيفاش راكم تشوفوها؟ شوفوا كيف شكون يقدر يقول لي؟ نعاود نولي لكم شويه لافون. شوف في المود فوندامونتال كيف لا كورد تاعكم واش راهي دير شحال عندها من فونتر تري بيان ان فات كي نكون في المود فوندامونتال لا كورد تاعكم يكون عندها ان سول فونتر حنشوفوا باللي الي ايكيفالونت على لا بولساسيون اوميغا 1 يقولها لا بولساسيون فوندامونتال ومن بعد كي ندوز au deuxième à la pulsation oméga 2 vous allez remarquer باللي la corde تاعكم تكون elle va vibrer mais d'une autre manière شوفوا شحال عندها من فونتر دوك pour oméga 2 شحال ولا عندها من فونتر pour oméga 2 très bien et نفس الشيء donc vous voyez que ça c'est les pulsations pour lesquelles la corde elle va vibrer هنا راني في oscillation libre toujours تسمى نفس الشيء كي نروح au mode troisième harmonique maintenant je vais sauter à la troisième harmonique alors vous allez deviner donc on aura trois ventres c'est relatif à la troisième harmonique. La corde elle va osciller avec la pulsation oméga 3. On va نفس الشيء لو كان تروح la quatrième harmonique حترماركيو باللي elle aura 4 ventres. En d'autres termes, وقتاش نهضروا على les pulsations propres, on va parler des pulsations propres في le cas libre. في الكور ديالكم قريتوا oscillation libre que ce soit في les ondes acoustiques ou les cordes vibrantes. هادو les oscillations libres يقول لكم باللي هاد le milieu تاعكم يكون عنده une vibration, l'onde elle va se propager mais pour des pulsations bien définies ou pour chaque pulsation l'onde elle va se propager d'une manière bien définie كما وريت لكم دوك وعن بالي في الفيزيك ماشي كيما تشوف ماشي كيف كيما تشوف عينيكم ونكسبليكي لكم هكاك برك على بها وريت لكم الفيديو وليكزارسيس شغل حبستو جوري ايمي نكملو مي ما نقدرش نقول لكم احسبوا لي ليكواسيون او بولساسيون بروبر بيناتنا لو كان نقول لكم احسبوا لي ليكواسيون او بولساسيون بروبر وانتم مع بالكم ما باوش معناتها ليكواسيون او بولساسيون بروبر تفهموا ولا لا ماش تفهموا انا اصلا نحسب لك شغل ما درت والو تسمع علمتكم تحسبوا ما علمتكمش تفهموا داكور راكم معايا داكور لي جون داكور تسمع غدوه le but تاعنا on va juste faire le mini exercice le mini exercice on va le faire le mini exercice on va le faire je vais vous aider à dessiner la corde à dessiner l'allure de la corde après on va terminer l'exercice on va faire une petite révision supplémentaire ou on va passer à un